جئت The importance of religious beliefs is clear nowadays, especially in Iraq, and so, and it has been highlighted since 2014 when minorities face challenges and they face the risk of the threat that their survival was under the risk. So for that reason, this issue is so important, and this seminar, this conference is going to help how we can enhance the situation of minorities, we can empower them, and how we can decrease the vulnerability of minorities in this country. For that reason, so now we will invite our guests to have their key speech on this issue, and then we will start our session, and we will invite researchers to address their sessions on the topic. Thank you so much. Ladies and gentlemen, we are starting the first round of our panel discussion that will be under the title of Religious Beliefs and Doctrines and Their Impact on the Social Peace Between the Necessity and Limits. Yeah. To start this, we will give the platform to the president of Dominican International University, Father Michel Van Aert. It's a thrilling experience for me to discover your region and to be among you. I would like to express my thanks to the organizers for this wonderful welcome. The subject I am going to address is one of that is very dear to me. It's about the role of digital faculties in interreligious dialogue. I would like to state that it is not just a theoretical matter for me. I firmly believe that this is a project to be realized, a project that is possible and quite feasible, should one be willing to make an effort. The difficulties are neither financial nor technical, but have to do with being open-minded and open-hearted. Let us then meet again in a few years to see if we have made progress. I will start with an observation, presenting the current situation and the dangers
caused by the internet communication that puts everyone in contact and increases the risk of conflicts. But I will also be highlighting the wonderful opportunities that this case of exchange brings for reciprocal knowledge, dialogue, and if possible, friendship. Following this observation, I would like to present an outline of an inter-university project, while being realistic and thus proposing three steps for an inter-institutional exchange in the form of a network. Finally, I propose in the third part to give back to intellectuals their role in the city. Universities, through their teaching staff, have an essential role to play in countering extreme, biased, and partisan positions in order to counteract false information spread through fake news. I recognize an impartial authority must be established. It is within the universities that a search for the truth based on scientific criteria is developed. Yeah. This effort must be stepped up by strengthening university networks and ensuring that the findings are disseminated. Thus, the three sections are to present. First, an observation and analysis of the situation of the exchanges that take place on the internet and that are on religion. Two, a project for the establishment of an inter-university network for training and research. Three, an objective to counter fake news and propaganda, the strengthening of the influence of university intellectuals on public opinion. First, from a chaotic and violent juxtaposition to an organized presentation and harmonized research. It is a matter of moving from chaotic juxtaposition to partial information on religions to the organization of coherent training and even to practical and theoretical research that is to be integrated within and between universities. Problem: the internet has been the conduit for some very violent messages. The internet is, in fact, the conduit for uncontrolled violence. 50% of the terrorists in Europe were born and educated in Europe. They have converted to violent jihadist radicalism and then were recruited by extremists remotely through internet websites. Without looking for such extremes, one can see a juxtaposition of aggressive websites. Yeah. On search engines, depending on the keyword used, one finds a multitude of sites and even radicalized, proselytizing, and aggressive university websites in each religion. The focus is on the training of preachers and the training of new converts. One example: Islamic University of Brussels. The mosque in the picture is located 400 meters from the Dominican convent where I live and 300 meters from the buildings and offices of the European Union, European Council and European Commission. It is a simple photo. It is not where classes take place. Teaching is done via the internet. It is mainly a symbol. Opportunities. The internet can be a conduit for dialogue and messages of wisdom.
It is known to us that between religions, a genuine reciprocal knowledge diffuses prejudice and aggression. It allows for encounter and exchange and dialogue. Each religion discovers its own specificity, and rather than leading to syncretism, openness strengthens identities as per their best features. Through the internet, a lot of knowledge is accessible. There is a huge quantity of information that is disseminated in a raw and chaotic way by a wide variety of websites. It can be accessed by selecting keywords on search engines. However, there are also coherent training courses and programs organized by various institutions and in particular by universities. If it comes to increasing capability and accessibility, the internet is the ideal medium. Two, dialogue and or confrontation. The role of digital faculties. Confrontation on the internet. That can take place in many ways, from ratings on search engines with very negative reviews to cyber warfare, intrusion, trolls, etc. However, confrontation is not fatal. We can pave ways to peace. So, we can speak about recognition and dialogue. There is an urgent need to work in favor of the coming together of teachers, students, and researchers on platforms that are in common for a possible mutual acquaintance. These platforms are places of exchange, of mobility of knowledge, students, ideas, and teachers. They make it possible to travel without having physically to do so. They allow us to strengthen what is on the local scale by thinking globally. They allow everyone to benefit from the richness of a place, a culture, a religion, while respecting each other's space. These platforms that are in common and shared allows us for this challenge to be two, to be several while remaining oneself. How is it achieved? The distance is maintained through the platform while the sharing of information is made possible. In this sense, the distance introduced by the internet allows for relationship. Mm-hmm. The proximity beyond the distance allowed by the internet allows at the same time a form of communication. A new and simple technique. Following the COVID-19 crisis, all universities have moved to distance learning via the internet. Two minutes, please. Are now very adapted to various needs. So we have three levels of recognition and inter-university collaboration. First, for a university, the first step is to offer training and study programs on each religion. The second step can be to invite teachers belonging to the religion that is to be taught. An Hindu teaches Hinduism, a Buddhist teaches Buddhism, a Jew teaches Judaism, a Christian teaches Christianity, a Muslim teaches Islam, a Vodouist teaches Vodou, etc. And the third step can be an inter-university cooperation, not only between universities belonging to the same religion, but in a cross-denominational way for the establishment of joint programs. This is to be done by forming a consortium of universities and can be of great interest and benefit for peace. Thank you. Thank you.
Well, just 1 minute. Thank you so much. If there is any questions or something to discuss, please. So the time is open for you. For keynote speaker. For keynote speaker. Speaker letters? Yeah. I see. Okay, sorry. So. Thank you so much, Father Michel. And then again, we have Dr. Amir Djadji from the Dominican International University from France, please. At the end of the session. Yeah. Okay. صباح الخير للجميع. أول شيء أحب أن أشكر جزيل الشكر منظمي هذا المؤتمر الجامعة الكاثوليكية وجامعة كويه وجميع الذين نظموا هذا الحفل هذا المؤتمر سأتكلم اليوم عن الحريات الدينية عن الوحدة والتعددية في التنوع الخلاق في العراق تعددية الأديان والمذاهب والطوائف في العراق رغم أنه شكل في بعض المنعطفات نقطة ضعف إلا أنه يعتبر مرتكز قوة ونعمة حقيقية لتحقيق مجتمع نموذجي يتخذ من هذا التنوع وسيلة لإغناء المجتمع العراقي من جميع النواحي فغنى العراق الحقيقي لا يقتصر فقط على الموارد المادية والاقتصادية والحضارية بل على هذا التنوع الخلاق الذي يجمع الغنى الإنساني والحضاري والديني لكل مكون من مكونات هذا البلد العراق بتنوعه هو موزايك هو هذه اللوحة الجميلة موزايك حقيقية هو تلك الحديقة الجميلة التي يعبر عن جمالها ورونقها بتنوع زهورها وورودها لكن للأسف يواجه العراق اليوم خطر زوال التنوع الديني بسبب العنف الطائفي الذي تعرض له البلد خلال 18 سنة الأخيرة وذلك بسبب تصاعد التعصب والأصولية التي ازدادت بشكل ملحوظ في السنين الأخيرة ليس فقط في العراق ولكن أيضا في معظم بلدان المنطقة الشرق الأوسط وبشكل خاص في العراق وسوريا فمن جهة كان للنزاعات السياسية والطائفية الدور الأكبر في تشويه وتدمير موزايك التنوع الديني الذي كان يمتلكه العراق منذ نشأته وهنا أقصد دور الإسلام السياسي ولا لا أقصد الدين لكن أقصد الإسلام السياسي الذي يستخدم الدين كذريعة لمصالحه الخاصة فالتعصب الديني كثيرا ما يكون نتيجة لعملية تسييس الهويات الدينية أن يكون نتيجة لتلاعب القادة السياسيين والدينيين بالمشاعر الدينية الجماعية للطوائف التي يمثلونها سياسياً ودينياً وتوظيف الدين لأغراض سياسية ضيقة تؤدي إلى كثير من الأحيان إلى نتائج كارثية على نسيج المجتمع أو تؤدي على أقل تقدير إلى تهميش سياسي للأقليات الدينية والعرقية وتعرض أفراد الأقليات الدينية إلى انتهاكات خطيرة تهدد وجودهم ومصيرهم أتكلم كواحد من أبناء هذه الأقليات أقلية المسيحية ومن جهة أخرى فإن جرائم داعش الإرهابية التي ارتكبها بين السنين 2014-2017 ضد الأقليات الدينية باسم الدين
عمقت خطر زوال التنوع الديني وأجبرت الكثير من الأقليات الدينية في العراق إلى ترك البلد بعد تهجيرهم وإذلالهم. هذه المكونات الصغيرة توصلت إلى قناعة تامة بأن لم يعد لها مكان في هذه المنطقة، وهذا جدا خطر. نذكر من هذه الانتهاكات التي أحدثها من جهة التشدد الديني والإسلام السياسي، من جهة ثانية أولا غياب سلطة القانون سهل على العصابات الإجرامية الاعتداء على الأقليات على اعتبارهم أنهم الحلقة الأضعف، بالعراقي نسميها حائط صيص، وليس لهم من عشيرة أو حزب متنفذ يسندهم، فأصبحوا هم ككبش فداء يصب عليه يصب المكونات الكبيرة عليهم غضبهم وعنفهم الذي لا يمكن لهم أن يصبوه بين بعضهم البعض. ثانيا استخدام الأقليات من قبل الأحزاب الكبيرة في بعض الأحيان كورقة ضغط لتصفية حساباتهم، فأصبحت الأقليات كتلك العملة الصغيرة الخردة اللي نسميها بالعراقي لتصفية حساباتهم خلال النزاعات الطائفية والصراعات على السلطة من قبل الأحزاب الكبيرة. ثالثا سياسة التضييق على نهج على التي تنتهج من جهة من قبل تنتهج من قبل الجماعات المسلحة، ومن جهة أخرى من قبل جهات سياسية متنفذة اليوم في العراق لجعل العراق دولة دينية مغلقة منغلقة. ونذكر على سبيل المثال إقرار البرلمان خلال السنين القليلة الماضية منع الكحول، محاولات فرض قيود على حريات الشخصية كالمكياج واللبس عند النساء وإلى آخره. رابعاً لا زالت الفقرة الثانية من مادة 26 من بطاقة الوطنية الموحدة التي أقرها البرلمان العراقي والتي تكره أولاد القاصرين على الغير المسلمين على تسجيلهم مسلمين عند إشهار أحد الوالدين إسلامهم، رغم مطالبة القيادات الدينية والسياسية للمكونات الصغيرة بترك الخيار للأولاد والبقاء على دينهم إلى بعد بلوغهم السن القانونية. هذه الانتهاكات وغيرها تتفاعل كل يوم وتنتج مزيدا من التخوفات والشعور بعدم الاستقرار. دقيقتان رجاء، دقيقتان. دقيقتان أوكي. أوكي. فإذا هاي انتهاكات فعلا تنتج مزيد من التخوف والشعور بعدم الاستقرار عند الأقليات وتدفعهم إلى الهجرة شبه الجماعية وإفراغ البلاد منهم، مما يشكل خسارة لمهاراتهم واختصاصاتهم. وتحدث هذه الانتهاكات في مناخ سياسي يسوده الإفلات من العقاب وضعف السلطة سلطة الدولة وإلى آخره. راح أترك وهذا يتطلب أولا أنطي حلول بعض الحلول يتطلب أولا التربية على القيم القناعات الشخصية، وذلك من خلال تغيير نمط التعليم التلقيني والتركيز على التثقيف وفتح الأفق أذهان شبابنا وشاباتنا. فكلما كان التعليم تلقينيا إملائيا كلما كان تأثيره على الشخصية الإنسانية ضعيفا. ثانيا الاهتمام بمنهج التربية الدينية الوطنية في المدارس، تحدث عنا الدكتور ديفيد منهج التربية الوطنية في المدارس، فلا يكون تزلفيا للسلطة الحاكم ولا ولمشروعها الحزبي كما هو الحال في الدكتاتوريات، فيصبح درس التربية الوطنية درس تغني بالإنجازات القائد والأحزاب، ولا تصبح مادة هامشية يستفاد من وقتها الأساتذة لملء شواغرهم. ثالثا ابتعاد عن الاستيراد دون التأصيل، فصحيح أن مبادئ المواطنة والديمقراطية وحقوق الإنسان عالمية، ولكن التربية على المواطنة والديمقراطية وحقوق الإنسان تنبع من الذات أي من الخصوصية. لذا تحتاج التربية الوطنية والتنشئة المدنية في العراق والدول العربية عامة إلى إنتاج مبدع. رابعاً التركيز على العلوم الإنسانية في الجامعات والمعاهد والمدارس، فهذه العلوم هي وحدها الكفيلة بإعادة بناء الإنسان
وبالتالي بناء الوطن العلوم الإنسانية وخصوصا الفلسفة هي التي أخرجت أوروبا من مخالب الحروب الأهلية والطائفية والإثنية والدينية. فما نحتاجه اليوم في عالمنا العربي هو حملة تنوير تقوم على أسس المعرفة والثقافة وقبول الآخر من خلال إعطائه الفرصة للتعريف على ذاته. خامساً، التربية على التعددية واحترام حق الآخر في أن يكون مختلفاً في القناعات والأفكار والمعتقدات. فمعظم مناهج التربية الدينية الموجودة في بلدنا بلداننا العربية تقتصر فقط على التربية الدينية على إيمان واحد يعتنقه الطفل والمعلم، بينما ما نحتاجه في المدارس هو إعداد مناهج للثقافة الدينية العامة، والتي نترك مهمة التعليم الديني وتنمية الإيمان للآباء والأمهات والمدارس الدينية والمجتمعات والمجامع والجامع والكنائس والمعابد، فيصبح درس الدين التثقيفي درساً للتعرف على الأديان والثقافات الدينية المختلفة حول أديان العالم. هذا ما نحتاجه اليوم. سادساً، نقطة أخيرة. سادساً، إعادة النظر في سلم القيم في نسيج المجتمع العربي. فما يتقدم هذه القيم في معظم الشعوب العربية هي الطائفة، وبعدها يأتي الدين، ومن ثم القومية، وبعدها المواطن، في نهاية وفي النهاية يأتي الإنسانية. بينما نجد سلم القيم هذا معكوساً تماماً في معظم البلدان المتقدمة المتحضرة. فأولاً أنا إنسان، وبعدها أنا مواطن، ومن ثم تأتي قوميتي، وفي النهاية ديني وطائفتي. هذا يتطلب الكثير من الجهود لبناء سلم القيم بالشكل الذي يضمن حق الإنسان وكرامته. وشكراً جزيلاً. شكراً جزيلاً. Thank you so much. شكراً لجهودك. Well, Mr. Mohammed will summarize the points here. Yes. Yeah. Thanks to the Father Michel and Father Amir Jaji, to their contribution to the conference. And Father Michel highlighted a great point regarding the role of digital faculties in inter-religious dialogue, which is so important that nowadays we can use digital world, new technologies to develop dialogue between different religions. So it was so important, and the ways that we are going to have this issue be done through digital universities, that it will facilitate the dialogue between different religions. And thanks to Father Amir Jaji, he highlighted the multi-religious characteristics of these societies, especially in the Middle East, and he mentioned the ways, the solutions that we can have to solve the problems that minorities are facing nowadays in these societies. Okay. Now we will start with some questions. So we'll start from, Okay. Yeah. Please. But in short, please. Yeah, of course. First of all, I would like to say I am very happy. Actually, I am very happy to see this beautiful image, this beautiful diversity, all of the religions, all of the faiths here in Kurdistan. We are very happy. The second point, first of all, I am Abdul Ghaffar, member of the Friday preach in the Ministry of Endowment with Mr. Amir and Barzan Baran. We are all in the board of the Friday speech, and actually, we make good changes. We stepped forward for so many important steps regarding the diversity and how to live together. And actually, now we have good role in the society. So, usually we say that terror has no ID. ID. So there are terror in every religion, in every nation. So we have examples in New Zealand, in other countries also. So we use so many important texts in Islam religion in order to educate people, in order to open mind, to make people to be open mind for tolerance. Some questions, please. Yeah, how to make a good relationship between us, and if you have some mechanisms in your religion, and
when you are in the charge. So if you have certain mechanisms, we have also mechanisms, so we can exchange ideas about these mechanisms to make awareness campaigns in the society. Okay. So in order to benefit from each other. Thank you so much. Thanks. So please. We are organizing in our university a master of compared religions. I suppose we could share resources about that, because we are poor in courses about your religions, and you can give us some contents and relation with the professors. That could be a way, but there are others possible. وأيضا إجابة مختصرة جدا لسؤالك بأنه بالنسبة للحوار الحوار يتطلب وجود طرفين فأول شرط للحوار هو أن أعترف بأن الآخر هو مختلف عني وأن أحترم هذا الاختلاف فإذا أنا أحترم اختلاف الآخر ذاك الوقت هي هذه الميكانيكية الحقيقية اللي ممكن أن نتحاور أو نعيش سوا على أساس الاحترام المتبادل شكرا صحيح شكرا تفضل سيدنا في بداية الحديث أتقدم بالشكر الجزيل للأخوة القائمين على هذا المشروع المبارك الذي يهدف إلى خدمة الإنسانية بشكل عام وللشعب العراقي بشكل خاص لي مداخلة وسؤالين دكتور عباس القريشي مدير المركز العراقي لتوثيق جرائم التطرف من العتبة العباسية لدي ماجستير ودكتوراه في العنف والتطرف الديني الإسلامي المنسوب للمسلمين والمنسوب للمسيحيين والمنسوب لليهود حتى أكون دقيق في التعبير السؤال للأب اسمه ما يحضرنا عذرا الأب ميشيل حفظه الله قال معلومة مهمة جدا هي أن هناك الكثير من الإرهابيين الذين جاءوا من خارج العراق وشاركوا في الإرهاب في العراق وفي سوريا وبعض الدول الأخرى التي فيها الإرهاب أقول أن هناك وأنا عندي معلومة أنه أكثر من 80 دولة من إرهابيين من 80 دولة عملوا في العراق ومارسوا الإرهاب في العراق ومن 5 قارات وهذه معلومة رسمية أقول هناك الأنظمة المعروفة هي أنظمة بعيدة عن الدين وأنظمة تدعو إلى الإنسان وتدعو إلى الإنسانية وهناك دور كبير للمؤسسات التعليمية الجامعية وعلى مختلف دكتور ماذا أسمع. تريد منه فأقول هناك ما هو الدور الذي تؤديه المؤسسات الدينية على اختلافها سواء كانت إسلامية مسيحية يهودية بوذية ما هو الدور الذي تؤديه ولم توفق في منع تدفق الإرهاب والإرهابيين إلى العراق هذا السؤال للأب ميشيل المداخلة لأبونا المتحدث بالعربية أنا مشارك في عديد من البرامج التي تدعو إلى الحوار وإلى التعايش طبعا العنوان اللي طرحه لكلمته عنوان راقي وعنوان سامي ولعله ممكن أن يكون عليه مؤتمرات وندوات وبحوث كثيرة بخدمتكم جانا تنبيه للوقت أرجوك بلي مولانا سؤالي للأب نحن لماذا نركز يعني لما نعطي عنوان نركز على السلبيات وعلى النتائج التي حدثت ولا نستفيد ولا نركز على نقاط القوة والإيجاب بمعنى كيف يمكن لنا أن نستفيد من هذا التنوع الموجود مسيحيين زرادشتيين أيزيديين سنة شيعة القوميات كردي عربي تركماني شبكي في خطاب الآخر وأرجو من الأب أن لا نغفل نقطة مهمة جدا قال أن هناك مخطط أو أن العراق يفقد مكوناته نحن دائما ونقول هذه النقطة صحيحة استميحك في الوقت أنا استميحك عذر مولخي كمل فكرتي يا عزيزي يعطيني مجال أعطيك والله إيه عزيزي يعطيني مجال عندي مداخلة مهمة لإثراء الموضوع عزيزي احنا ما جايين بس نستمع لا نحن فتحنا للأسئلة هو السؤال هو هذا السؤال مولاي ومن ضمن السؤال لابد من بيان الحقائق بيان مواطن الخلل نحن نريد أن نتعايش
لا نريد أن نتهامش. لا لا أبدا. تمام لو مو تمام. نعم. فأعطيني مجال دكتورنا العزيز. أعطيك الوقت لو كان بيدي. حسان وياك سولفنا لو مطيني مجال مكمل كان ما حجينا أكثر من السؤال. السؤال رجاء. يا عزيزي. نعم. هناك عمل خارجي يعمل على إفراغ العراق من مكوناته. وبالدليل أن كثير من أبناء المكون الأكثر سواء شيعي إسلامي كردي هم الآن في خارج العراق. وهذه حقيقة علينا أن نتفق عليها. فلما وهناك من عمد وعمل على إفراغ العراق من المكونات من خلال توفير جوانب الاستقطاب وعوامل الاستقطاب ولا يبعد من التدخل الخارجي في التنفير والدعوة إلى الهجرة والنزوح. وإلا كيف نغفل عن صورة السؤال لطفاً كل لطفاً. هذا أصبح أي. واضحاً سيدي كيف نغفل عن صورة مسلم يصعد ينزل راية داعش ويرفع الصليب على الكنيسة؟ فسؤالي للأب كيف لنا أن نستفاد من هذا التنوع ليكون نقطة قوة لا نقطة تشويه صورة للأقليم وللعراق؟ وأشكرك جزيلا. شكرا عزيزي. So, please. Thank you. We will need a lot of time to share our opinions and our experience, but it is a beginning. I hope so. I will very shortly answer you with some information. In my country, France, there is what we call laïcity. Normally, it means equality for each religion, but it in the truth, it is against every religion. It is another religion, anti-clerical religion, anti-religious. No, you don't have to speak about religion, nothing, to the students, to the young people. And I don't agree for that. My position is to say we have to share our experience of God. God is so great that we cannot understand who he is. We are very weak to have a good relation with him. How can we share our experience or the wisdom of our culture? So we are between against the religion and those who are too religious. You understand, the extremists. Even the Christians are. Sometimes Jews are sometimes also extremists, and Buddhists also. We can see it in other countries. So how can we share our experience? And I guess that internet and universities are the place to do it. But thank you very thank much. You. And please, we shall allow us to share more experience. Okay. إجابة أيضا مختصرة جدا للشيخ. يعني لما قصدت أنا بأنه خطر زوال التنوع أنا أقصد تنوع الكل. يعني تنوع هناك خطر على المكون الشيعي والسني والكردي والعربي والمسيحي والأيزيدي والصابي المندائي والزردشتي ولا كل المكونات. هناك خطر على الكل كان هذا مثل ما قلت. لكن أنا أقول بالمختصر بأنه خسارة أي مكون أو خسارة هاي الموزايك حقيقة خسارة العراق. لأنه اليوم اللي يفقد العراق مسيحي وصابئتا وأيزيدي وإلى آخرهم كل المكونات هذاك اليوم بعد مو عراق. العراق ما هو العراق؟ العراق هو بمكوناته. فإذا يوم اللي يخسر هاي المكونات خلاص بعد ما هو العراق. One more. Okay, shukran. Thank you. So we have more, but I think that we have a مجال قياسا على الوقت اللي نبهونا لشخص أو شخصين فما أعرف إنه كيف راح نتعامل بال. Okay. إذا كانت مباشرة جدا فتنطونا الوقت وتسمحونا. تفضلي نعطي مجال للسيدات. نعم. اصلا ما يحتاج ميكروفون. دكتوره جوان من جامعه سليمانيه. شكرا لكلماتكم. فقط تعقيب بسيط حول مصطلح الاختلاف. مصطلح الاختلاف هو مصطلح موجود قائم نشعر به في حياتنا اليوميه، لكن الاكثر
لو تسمح لي الأنسب في تعبيراتنا في توصيف المقابل هو خصوصيته وليس اختلافه، أن نستعمل مصطلح الخصوصية لتمييز خصوصيته العرقية أو لونه أو دينه أو توجهاته، هي المصطلحات الشائعة الآن للحفاظ على هويته وخصوصيته أفضل من بناء مصطلح الاختلاف اللي سيصبح جدار زجاجي عازل بيننا وبين الآخر بغض النظر عن اختلافه. فقط كان هذا تعقيبي وشكرا. هناك فرق بين الاختلاف والخلاف. يا صحيح. الاختلاف هو شيء صحيح، شيء يعني صحي، شيء تنوع، هناك اختلاف، لكن الخلاف هو الشيء السلبي. صحيح صحيح، ننتهي بهذا. أوكي. الاختلاف ممكن أن يقود إلى خلاف، الاختلاف في زيادة كمه يقود إلى خلاف، فإحنا نريد نبتعد عن جانب المصطلح اللي في الذهن ممكن أن الاختلاف يقود إلى خلاف، ولذلك مقترح الدكتورة أو التسمية بالخصوصية شيء قيم جدا. طيب نسمع بعد، فضل أعطيناك فرصة. نشكر محاضرة أبونا، وما أريد ندخل بالتفاصيل، بس سؤال كلش بسيط. تكلمت عن الإسلام، يعني إسلام الدين وإسلام السياسي، أريد أشوف الفرق شنو هو بيناتهم، وأنطيك فت حادثة وأنت قيمها. يعني حادثة صار طبعا بالخمسينات، وأني من برواري جيري ولست برواري بالا، منطقة يعني وراء الجبل قارة يسموها. أكو قرية هناك مع السوار، وإمام موجود بالجامع، قالوا يابا أخشيها بكردي بعدين هم ترجم لك، قال دا يقول لهم، يقول بحج نزيق بويا، قال لي أفوكي حجبت هنددو يزي الويري هنا بوكش ديش تبحشتي، يعني معناها يقول ملكوت اقتربت ملكوت السماء، واصل الفلان قلي اللي يروح يقتل أكو اثنين يزدين جاين كروانشية اللي يقتلهم يروح للجنة. عاد أنا أشوفها مثلا طيت لك على مود تقول لي شنو الاختلاف بين الإسلام السياسي والإسلام الديني. وشكرا. شكرا جزيلا. أعتقد واضحة أنه هو اللي قتله يروح للجنة. لا هو يعني أنا من قصدة الإسلام السياسي لم أقصد الدين الإسلامي ولا الإسلام السياسي، لم أقصد الدين الإسلامي، لكن أقصد الذين استخدموا الدين الإسلامي مصالحهم السياسية. صحيح. والضيقة. نعم. آخر شيء راح نسمع الأستاذة فائزة ونكتفي في هذه الجلسة. نعم. صباح الخير على الجميع. أنا أود أن أسأل هذا الحضور الكريم، ما هو دور المؤسسات الدينية في رفع مادة الدين بكل يعني الديانات المختلفة، نرفعها من المناهج التعليمية ونخلي درس عن الإنسانية وحقوق الإنسان ونتركها إلى الأماكن الدينية تعليم الدين؟ شكرا. شكرا جزيلا على السؤال، مهم جدا وإجابة جدا سريعة. المطالبات من رجال الدين هي كثيرة حقيقة، بأنه أن يحذف التعليم الديني مهما كان أي دين ما يكون، ويوضع مع بدالها الثقافة الدينية. لكن إحنا أمام حاجز أو أمام يعني عائق، وهو اليوم وزارة التعليم، وزارة التربية، وزارة التعليم العالي للأسف لحد الآن لم يعملوا بهذه الخطوة، لأنه هذه خطوة هي جدا مهمة. لأنه أنا أعطيكم بس مثال جدا بسيط. أنتم بتتخيلون أطفال لما يكونون سوا بنفس الصف أطفال، ويجي معلم التربية الإسلامية ويقول بأنه المسيحيين والأصابع المندائين يطلعوا، تتخيلون التأثير النفسي اللي يكون هذا الطفل، ليش مستبعد هو؟ ليش ما أريد؟ ليش ما أكون أبقى بالصف؟ نعم. فهذا حقيقة نفسيا واجتماعيا يعني جدا مضر. شكرا سيدي. وهذا جزء من عمل هذا المؤتمر، في أنه هو كيف ينبه، كيف يقود، لأنه الجانب الأكاديمي هو الذي يقود مسيره ويعطي تعليماته في ضوء كل التوجهات الأكاديمية والمعرفية اللي موجودة عنده، ينبه، وبالتالي كل المؤسسات تنظر إلى المستوى الأكاديمي لأنه هو المستوى المحايد لتعزيز هذه الجوانب. وأهم مشكلة عندنا الحقيقة في المناهج الدراسية، هذا بالتأكيد متفقين عليه. أنا متأسف جدا Just a minute. So you know we have other subjects that we are going to discuss. هو إحنا ممكن نبقى ما تردون، لكنه التنظيم هو مطلوب. Last question.
Because we have other sessions and related topics and related research, you can participate then. So يا أخي هو جاي من فرنسا وينطين شيء نظري وأنا راح أنطي شيء من تجربتي. كلية بابل للفلسفة واللاهوت قدم مبادرة أنه الأديان تدرس بالكلية لكن الذي يدرس يجب أن يكون من الدين نفسه. مثلا أستاذ إسلامي يدرس مادة الإسلاميات، أستاذ يزيدي يدرس اليزيدية. هذه أولا نقطة كلش مهمة وضروري جدا، وقدمنا خطوات دكتور سامر سوريشو ودكتور غزوان بحو أيضا يعني عميدين استمر على الموضوع وكان جدا مبادرة وقدمنا خطوات جدا إيجابية. أنا أدعو المؤتمر ودكتور ولي رئيس الجامعة موجود، دكتور هيمن رئيس قسم موجود، يا ريت تستمر كلية بابل على نفس الميموال لأنه ما استمر، وهم أقسام الدينية بجامعات كردستان كليات الشريعة يعني يستمرون على الشيء نفسه. يجب أن يكون يعني أرجو أن تكون هذه من توصية المؤتمر. وسيد يعني هو عضو بالمجلس الوزاري دكتور ولي، أرجو أن يعني يتبنى الموضوع. شكرا جزيلا راح ننظمها ونكتبها في التوصيات وأحرص على كتابتها حضرتك. شكرا جزيلا لكم. Thank you very much. Thank you so much, everyone. بس نطلب الالتزام بالإطار الزمني لكل جلسة حتى بس نمشي حسب الجدول. And now I will call upon Mr. Jeremy Parker from the Institutional Religious Freedom, please. You have 15 minutes, sir. Great. Well, thank you very much. It's a privilege to be able to join in this conference. As already we've seen from just one set of speakers, there's a lot to cover within these topics. I'll do my best to be brief and maybe to gain back a few more minutes for the agenda. What I want to speak about, as the questions of these conference really go directly to the heart of the work that we do at the Religious Freedom Institute, of looking at the connection between religion and peace. And unfortunately, as the as the father mentioned, in some cases, the approach is to say, because there's diversity, let's put religion to the side and not talk about religion at all, and taking a very secularized approach to religion. I want to look perhaps at a different model or a different approach that we could that we can consider, and to say that an overlooked aspect in pursuit of peace is the role of religious freedom. And I'll do that by first looking at building a negative case that shows that the restriction of religious freedom leads to increased conflict, and then the opposite side, that a positive approach that increased religious freedom contributes to peace. Can you see or? You can follow. Okay. Yeah. We can go. Yeah, go ahead. So I wanted to note that many of the findings I'll be discussing are the part of a research project, a 3-year project that was just concluded at the Religious Freedom Institute with support from the John Templeton Foundation, that was exploring the role of institutional religious freedom, which often we think about individuals and their exercise of religious freedom, but what about the question of institutional religious freedom? What do we mean by that, and how does that contribute to social flourishing? And so these findings are from that project. There's
dozens of publications and research findings related to that project. So you can find more from that. But as the next slide points to, wanted to position this conversation within the framework perhaps of the global agenda or the sustainable development goals that adopted in 2015 by every country around the world. It's pursuing an agenda to leave no one behind in the pursuit of flourishing and greater peace. And yet, religious identity is often one of the fracture points. It's one of the restrictions that prevents pursuit of this agenda. And yet, if you look at the goals and you look at the markers, something is missing. The religious dimension of these questions is absent from almost every one of the nearly 200 indicators of whether we'll know if we succeed or not in pursuing this agenda. And so the religious inequalities are missing from this global effort to pursue peaceful and flourishing societies. And so if we're looking at success on this agenda, one of the questions is where does religion fit within that? And this is a question of huge concern. If you look at around the world, more than 95% of people, or more than 90% of people, identify with a religious tradition of some kind. Yeah. In projections by 2050, it's less than 15% will show no religious identification. The other more than 8 billion people around the world are religious in some shape or fashion. So we live in a highly religious world, but we also live in a world with high religious restrictions. According to the latest research, more than 75 countries have high or very high government or social restrictions on religion. So this isn't a marginal question that just is about small minorities scattered here and there, but this is a question that's of highly global concern, and it's at the center of so much of our global efforts. And so this raises the question about where we see conflict. Which of those factors is it? Is it the presence of religion that contributes to conflict? Monica Duffy-Toft, a professor of political science at Harvard University, has found that civil wars that have a religious dimension, they last longer, they are more deadly, and they are more likely to happen again and again than other types of conflict. So is it merely the fact that we're religious people, that leads to conflict? Actually, the evidence points into a different direction, and that actually where we have restrictions or repression on religion, that leads to increased conflict. So it's not merely the presence of religion, but more the absence of religious freedom that contributes to greater amounts of conflict. Mm-hmm. Can point to a number of studies that investigate these claims. A colleague of mine at the Religious Freedom Institute has looked at religion-related terrorism, studying every terrorist-related activity from 2000 to 2013. And countries with high restrictions on religion experience more terrorism. They also are the places where terrorism is incubated or cultivated from. And so when you have restrictions on religion, violence increases. Francis Stewart from Oxford University, in their findings, looks at the mobilization of religious identity as perhaps the single most important source of conflict from the findings of their project. We can look at a number of studies, but all of them seem to point into the direction that where there is restriction on religion that allows for intolerance, it increases all kinds of violence. So that shows the negative case that religious restrictions contributes to greater types of violence. But I want to explore, can we make a positive case that greater religious freedom contributes to flourishing or social societies? And again, the evidence says yes, that where we see greater respect for religious freedom
at both a political, a legal level, as well as in society, we see other kinds of social flourishing come along with that. A researcher at the Baylor University Institute for the Studies of Religion explored, as part of a project on studying human flourishing, looking at 150 countries around the world, and found that where you have higher levels of religious freedom, you see greater civil liberties, increases in empowerment of women, in access to justice, in freedom of expression. And as he says, that where people don't even have the right to believe about ultimate truth, about religious questions, and to exercise that, if they don't even have that core right and freedom, how would we expect them to be active and express other types of rights and freedoms? And so we can say that religious liberty is like the thin part of a wedge, and the farther it goes, the more it creates space for other types of freedoms. So what is religious freedom? As I said before, we also often think about this as an individual right, and certainly it is that. It begins with an understanding of the equal dignity of every human person. It goes to the very core of who we are, and it's an expression of our fundamental humanity. It also speaks of non-discrimination, that no matter our identity, we are equal. None of our rights, our equality before the law, should be taken away because of our religious beliefs. So it begins with this fundamental principle of human dignity, but then it leads to our expression, to living that out. It's not merely what we do at our homes or within our mosques or our temples or our churches, but we express, we exercise our religious freedom. We do that as individuals and collectively as religious communities. It contributes to how we raise up our children. And where do all of those things take place? They take place within the context of institutions. And this is why institutional religious freedom is so important and yet often overlooked. And so even if we think of religious freedom only as this individual right, those institutions are the place where we are formed, where we express our beliefs, where we have differences in beliefs and identities. Those institutions are the places where those discussions happen. So even on the individual level, institutions are the expression of that. What does institutional religious freedom include? It includes a right of self-definition, to define what we believe as a community, the right to govern ourselves, to select our own leaders, to train them, to have individual governance, and then to express that, to act together as an institution, whether that's like a university like this one, or a mosque or a temple, to express and to act together based on your beliefs and your identity. This can be described as the condition of possibility, the ways in which what makes the expression of that individual right possible. One of the publications from this project talked about both why people need religious institutions and why institutions need freedom. And we can look even at the last 2 years of the global pandemic and think about, in all of these stressors, the isolation, religious institutions have played a vital role in not only providing services, but meeting the human needs of connection and the meaningful community. And when that has been absent, when we've been prevented from meeting together, I think each of us have felt that. As good as the digital connection is, as much as that opens, that's not a substitute for the embodied community that happens in religious institutions. So that, on a personal level, is one contribution. But we can also look at the societal contributions of religious freedom. And I'll point to just a couple of these. They're expanded more in the paper from this. But we find that at least four types of contributions. One is that the presence of religious institutions provide a check
on government power. They keep the state from saying, from enforcing an anti-religious approach. It tells that we have a part of our lives that is separate from the control of the government. So it restricts authoritarian drives, whether that's secular or religious authoritarianism. Institutional religious freedom creates space for difference. They encourage, they produce civic virtue and the ethics that we need in our societies. Religious institutions are central to that work. They contribute in huge ways to the economy through the training, through the education, the humanitarian services that institutions provide. They contribute material goods to society. And they produce the social capital, the types of relationships that are good, necessary for human flourishing. That happens in the context of religious institutions. 2 minutes, please. Thank you. So, in conclusion, where should we begin? And the first, I mentioned and kind of framed this with the sustainable development goals that at a international level, at national levels, there are plans being developed, there are billions of dollars being spent to pursue peace, to pursue equality, and yet this religious question is absent from the table. So an encouragement in all of those efforts, do not overlook the role of religion in contributing to social peace. Thinking, and one of our publications looking particularly at government officials, at diplomats, it's vital that you understand, that you map, and that you engage constructively with religious communities and religious institutions in the pursuit of peace and development. And finally, that in an effort where no one is left behind, I would say that greater awareness of the dynamics of religious freedom, both individual and institutional, will prove to be a vital and valuable contribution to those efforts. Thank you very much. Thank you. Thank you. Thank you for the time also. Okay. So thank you to Jeremy. So he has he highlighted great information on religious freedom, and he's mentioned that we are just talking about religion, and we have forgotten the religious freedom, and especially the role that education institutions are playing to decrease the conflict in this regard. So now we will take 2 questions. If there are any comments and questions, so kindly, yes, please. Yeah. Okay. I would like to know your projects, how to cooperate with the educational centers about this project. So what's the project of your organization to cooperate with the educational centers, universities, other academic centers, in order to support this project, the project of religious freedom? Thank you so much. Yeah, great. We would love to do that in providing resources, materials, curriculum, as well as we're offering of teachers, as well as administrators. And so we would love to partner with you. That's in many ways the very reason for the existence of our organization. It actually came out of a university. It was incubated first inside one university at Georgetown University, but was expanded so that we can partner more effectively with other types of institutions. So that question is the reason we exist, and we would love to partner with you to support that. Thank you, Dr. Chuan. Yes. Thank you. Hi, my name is Chuan. I felt that you are overlooking a distinction which is necessary to be made between the involvement of religious groups and parties in politics and religious freedom in general. Obviously, we've got all these troubles in Iraq and Iran because of the dominance of some certain religious party over the politics. Of course, we have to be very careful. The most important thing is that we shouldn't have chasms of epistemology. People should be
should be able to communicate to each other. With religions and nationalities, ethnicities, they will not be able to, because their goals are always, by definition, different. So I believe that we need to make the distinction. Religions and even ethnic political parties should not be involved in politics, in ruling a society which is diverse ethnically and religiously. That is a point which I... Okay. Thank you very much. And in my paper, one of the things I left out, or I alluded to in just one sentence, was that point directly of the distinction between where I was saying religious institutions, especially the pre-political or non-political institutions, are a check on dominance, whether from secular or religious dominance. The late sociologist at Columbia, Alfred Stepin, used the description of the twin tolerations, that there's space for from the state tolerating the presence of religious communities, not dominating or involving into the internal dynamics of religious communities. At the same time, religious institutions not dominating or controlling or instrumentalizing the use of the state. And I hope what comes through in religious freedom is it's creating that space exactly to prevent the types of dominance or imposition of a majority ideology, whether that's religious, as we've seen in various ways here, or secular, as was referenced earlier. So I perhaps overlooked it, but that gets very much to a question at the heart of this. So thank you very much for raising that point. Thanks both. أعتقد نكتفي بهذين السؤالين وراح نعتمدها في الحلقة الأخرى في المحاضر الآخر هذا حسب التوقيت الذي عندنا فنستسمحكم نحن حقيقة مرتاحون لكثرة الرغبة في النقاش لهذا لكنه في الدور قياسا على الوقت Thank you so much Thank you so much Thank you So Thank you so much Mr. Jeremy والآن ننتقل للمتحدث التالي إبراهيم عمر عثمان زراري عضو مجلس الأعلى للزردشتيين في كردستان مساء الخير أولا شكرا الجامعتين الكاثوليكية وجامعة كويا على قيام بهذا المحفل الجميل جدا لأقل لأجل التعارف وهذا مهم جدا شكرا يا سيدي أيضا موضوعة الوقت عندنا مهمة فلذلك بدأ يتآكل صار عشر دقائق عديت علي أنت وأنا بثنا عشر بس لا فرحت نعم باسم الخالق أهو رمزد الفاضل المبارك المحسن وباسم تقديس ديانة الديانات جميعا وهبة القوة للجسد والحياة الطويلة والازدهار يشرفني أن أبدأ كلامي هذا الذي أتمنى أن يكون عاملا لنشر السلام والتسامح والتآخي والحب ونشر الفضائل الطيبة بين الناس جميعا أعظم المجد والثناء للديانات الحق الكاملة القويمة الأديان الذي وصلتنا من أهورا مزدا الخالق العظيم وإلهامه لرسله وخص نبيه دين الإله باللغات كل قوم فيه موضوعنا إثر المعتقدات والمذاهب الدينية أنا راح أحاول أختصر من خلال السلايد شو تعتمد على نفسي وعليكم المعتقدات والمذاهب الديانة معروفة هي الديانة يعني الوجدان أو الدائنة موجودة عندنا في تفسير الأفيستا وفي كتب أخرى معناها التمييز بين الخير والشر وحث الإنسان على سلوك الخير والمؤمن الحقيقي هو الذي يعني يعرف دينه بشكل صائب ويتعمق بها فهذا يكون مؤمن حقيقي مهما كانت ديانته لكل الأديان معلوماتنا الأديان جميعا هناك دراسة هناك أكثر من 10,000 دين في العالم
هناك أكثر من 10,000 دين في العالم منها 10,000 دين مسجلة فممكن واحد يجاوبني أي دين أفضل أنا أقول ديني أفضل مقابل يقول ديني أفضل فمن هو الأفضل الأفضل هو الإنسان الصالح بفكره وكلامه وعمله إذا كان الإنسان هذه الأمور الثلاثة عنده صالحة فهو مؤمن مهما كانت دينه أو طائفته أو مذهب يعني أو عقيدته هذا الذي علمنا عليه نبي الرسول زردشت عفوا يعني وليس نبي الزردشتية قائمة على تسع مبادئ أساسية لشروط الإيمان وقبلها من شروط الاعتناق هو أن ينبذ العنف في كل أنواعه أن ما يستخدم السلاح ولا يجوز له الصلاة في أرض محتلة ولا يجوز له تقليل من أي دين آخر أو قوم آخر هذه احنا عندنا تسع شروط من أحدها هو أن ينظر بنظرة تساوي لكل الأديان والقوميات أنا أتألم كإنسان على المظلوم في أمريكا اللاتينية على المظلوم في أمريكا أوروبا في إسرائيل اليهودي المظلوم أيضا أنا هذا إنسان قاهر عليه الفلسطيني المظلوم أيضا قاهر عليه يعني أنا ما أفكر نفسي أنه أنا صح والبقية لازم يتبعوني يعني عندنا إحنا السعادة وأن تسعد الآخرين يعني سعادة الإنسان ممكن تسعد الآخرين ويكون هذا كيف تسعده يعني مجربين كلنا عاد ما يجي شخص نساعده أنت تفرح أكثر من عنده فهذه أحد علامات الإيمان لكن أنا عاد ما ساعدته وصورته ونشرته هذه مو إيمان هذه غير شيء فإحنا نحاول أنه نكون يعني غاياتنا البشرية وليست التسييس الديني الطريق الذي أهديتني أيها الرب الحكيم وطريق الفكر الصالح وطريق الخلاص والمنقذين وتعاليمك تؤدي إلى النجاة وتقود البشرية والحكمة الحقيقية هذه المكافأة تمنح من قبلكم هذه الحكمة هنا زردشت قال للبشرية ولم يقل للمزدايا السنائية أو للزردشتية أو لأي دين آخر أو لقومه وإنما كان مناداته كمنادات للبشرية جميعا ومن أهم مبادئ أو من أصول أو من شروط الإيمان عند الزردشتية أن يحاول المحافظة على النقاوة ونظافة عناصر الطبيعة الأربعة الماء الهواء التراب النار الزردشتية معروفة عنهم أنهم مع الأسف في جوجل معظم المنشورات ومنقولة خطأ أنهم عباد نار ليسوا عباد نار هم النار عندهم مقدس شلون الإسلام عندهم الحجر الأسود مقدس عند المسيحيين صليب مقدس عند اليهود يعني كل ناس عندهم شيء يعني يعنيهم يعني هذا التقديس حتى احنا ماخذين افكار يعني خاطئه عن اديان فالحل المهم هو ان نعرف الدين المقابل يعني الحقيقي اخذ المصادر اللي مكتوبه من اهلها انا اجي زردشتي اسروان زردشتي اكتب عن الديانه الاسلاميه طيب انا ليش كيف منطقت حقي انه اكتب عنهم ليش مو هو المسلم يكتب عن نفسه فانا دا اكتب ودين نشر يعني والمجتمع ده ياخذ مع الاسف مجتمعنا اللي قله وعيه مع احترامي للزينين لكن 90% اشتكالي ده يعتمد على الشيء اللي سمعه فهذا اللي كتبته اني مع احترامي بسوء عن ايدي انا هذا اللي راح يمشي طيب فهذه الافكار كيف تصلحها تصلح بتعرفنا مع الناس الاخرين والزردشتية هي اول ديانه توحيديه نشئت في بلاد ممكن نسميها بلاد آريان بيج الذي يشمل العراق أيضا كان جزء من عدة والديانة الزردشتية تأثر على الإنسانية في حسب منظور زردشتي وهذا زردشتي مؤمن حتى لو كان هذا يعني ينطمي إلى دين آخر أي دين كان فهذه تعريف الزردشتي صحيح والكتاب الكتاب المقدس الصحيح هي غاثات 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 أقدم لغة أفستائية أقدم لغة قديمة بعدين
براها جتي أفيستا. أفيستا المعروف عند الجميع أنه أفيستا هو الكتاب المقدس للزردشتي، ولكن الحقيقة ليس كذلك. الحقيقة والقاثات الزردشتية أخذت القاثات، عفوا الكتاب أفيستا أخذت القاثات كروح، لو بنت عليها الأفيستات اللي هي تتكون من 21 جزء احترقت معظمها، بقت 5 أجزاء من خلال حملات الاحتلال بدءا من اسكندر المقدوني والحملات المتعاقبة. الإيزيدية، عندنا الإيزيدية هم يمثلون الشعب الكردي، هم ديانتهم مسالمة جدا، ومن شروطهم شروط حب الآخرين، النقاوة، النظافة، احترام الآخر، لكن مع الأسف تعرضوا إلى اضطهادات كثيرة حتى من أبناء جلدتهم، ولمدة 700 سنة مع الأسف. ومعروف أماكن تواجدهم الرئيسية في العراق، في سوريا، في أرمينيا، في روسيا، في هذه البلدان، في تركيا، ولكن مع الأسف هم، أنا أعتقد، أنا حسب ما علاقات وياهم، هم دين طاهر جدا، ولكن المأخوذ عنهم أنهم يعبدون الشيطان، علما أن في معتقدهم وفي إيمانهم وفي كتبهم لا توجد شيء اسمه شيطان، لا توجد شيء هكذا شيء نهائيا، لكن هذه أطلقت الصفة هذه من قبل الأغلبية وتحملوها، ولا هم لا يوجد الشيطان في قاموسهم. وكانت داعش مع الأسف، والدواعش أنواع، ولكل مرة اسم، داعش وقبلها تركيا فتح في شمال العراق، وقبلها في عهد العثمانيين، وقبلها انه اليزيديين اخذوا، انا اعتقد، الحصه لا يستهان بها من الاذيه والظلم والالام. طيب، لان الوقت ما يسعني، فلهذا النصوص انا كاتبها بس يمكن ما يسعني. يقول إذا التقيت بأحد وأردت أن تقدم له صدقة ثوابا لا تسأل عن دينه، إذا كنت قد قدمت ثوابا في سبيل الله وكنت رميته في الماء النهر إن ثوابك لن يضيع عند الله. أنا من أتصدق أشوف هذا كإنسان، ما دور هذا قوميته دينه شنو، إذا أنا كنت فعلا غايتي الإنسانية والذي خلقني، ولكن إذا كانت غايتي أنه أنا ديني أحسن وقوميتي أحسن وأنا إنسان كويس، هذا فهذا غير موضوع. اليرسانية أو نسميهم الكاكائية، الكاكائية أيضا هم موجودين قبل 3000 أو 4000 سنة على الأكثر، هم مرات يتنافسون، يقولون نحن قبل زردشتي وزردشتي تقول نحن بعدها، والاثنين لا يهم التاريخ، المهم أنه موجود في كتاب الأفيستا. في كتاب الأفيستا هناك آية أنا بعثها للدكتور خليل جندي وبعثها للدكتور آخر رماتي، يوصينا بالمعاملة الحسنة للإيزيديين، لأن هم النسب الصحيح والأصل للكرد، وهم يحترمون جميع الأديان، وهم يساوون بين زردشت، موجود في كلام في كتابهم المقدس سرنجام، هناك يساوون بين جبريل وزردشت وبنيامين، إنه زردشت عندهم في منزلة ليس نبي وإنما فوق الأنبياء، يعتبرون زردشت فوق الأنبياء بمثاب الملائكة. دقيقتان دكتور. والله واحد بس. صحيح. أنا آسف، أعتذر جدا. الديانة العلوية أيضا راح نمشي على عسرية، بس تسمح لي دقيقة. الديانة العلوية هم أيضا ديانة قديمة جدا، ليس لهم علاقة بالإمام علي كما يطلق عليهم، وهي محصورة على رجالهم وليس على نسائهم، ويقال أن عندهم كتاب اسمه الهفت. الصابئة المدائية يتسمون بخصائص إنسانية جامحة كالرغبة في السلام والمحبة والتعاون والتضامن والابتعاد عن الصراعات وحب العراق وابتعاد وطن الآباء والأجداد شاركوا بناء الحضارة. والصابئة مهتمين جدا من خلال التاريخ بالعلوم والمعارف والصناعة، ومعروفين عندنا لا يزال هم الأسطوات أو الأساتذة للصياغة لصناعة الذهب وغيرها. ورد في كتاب مقدس صابين كنز ربة يطيب لعدل للصالحين ومن داهي لأبناء السلام أن يطيب، والذي في أسادهم باقون للحي يسبحون، أو باسمه يتعلم الصالحون العادلون والفائزون. هنا ممكن نركز، ما أحب أكمل على مدى الوقت،
يقول الصالحون العادلون، ما قال انه صابئة، ما قال انه لازم يكون من ديني. فنلاحظ انه هذه الصفة ايضا جميلة جدا، ويجب ان نرفع قبعتنا لها. المسيحية دين تسامح، المسيحية دين تسامح، دين اعطاء الخد للآخر، دين الحب، دين السلام. الديانة الصحيحة هي تكون هذا، في المسيح الصحيح هو هذا يكون صفاته. إذا كان مسيحي لا يحمل هذا الصفات رغم أنه كونه بالجنسية مسيحي، فهذا أنا في رأيي ليس مسيح حقيقي. لأن المسيحية يعني رأيناهم في العراق هم ناس مسالمين جدا، وناس أذكياء، وناس مبدعين في مجال السلام والحب للآخرين. والنبي عيسى يقول بالحب وحده يحيى الإنسان. الإسلام له مبادئ سامية جدا جدا في الدفاع عن حقوق الإنسان وعن السلم والصلاح. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين، ولا تجعلوا الله عرضة لإيمانكم من تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. نرى الإسلام أيضا دين تسامح، ودين يحث على الحب والتسامح والعطف. البهائية أمي شفتهم عاصرتهم ناس رائعين جدا جدا في ثقافتهم، والشيء الحلو اللي يميز عنهم أنهم ليس عندهم رجال دين. فهذه مشكلتهم حلت مع المذاهب والمعتقدات ب80%. هذا شيء جد جدا مهم. نعم، ورد عن بهاء الله أن رياح اليأس تهب من كل الجهات ويستشري الانقلاب والاختلاف بين البشر يوما بعد يوم، وتبدو علامات الهرج والمرض ظاهرة. فأسباب النظام العالمي الراهن باتت الآن غير ملائمة، وأن الديانة البهائية محرمة شرعا اشتراكنا في السياسة والمناصب والسياسية الحكومية. هذا ما ورد عن السيد سرمت مقبول. دور رجال الدين مهم جدا جدا. مع الأسف أنا أعتقد كرأي شخصي، مع احترامي للناس، الوقت انتهى. ممكن دقيقتين؟ ما أنت، إحنا أعطيناها دقيقتين لأنه هذا المهم. أنا ردت الكونكلوجن يعني. الكونكلوجن نعم. يعني رجال الدين راح سداني. أوكي. رجال الدين هم لهم مفتاح السلم والحب. إذا كان هو رجل دين حقيقي، عليه أن يفهم نصوصه أولا. المسلم لازم يعرف نصوص القرآن وتفسيره، يعني يتفق لي على المعنى مالته، يعني وجهي يعني يقنعني به، أو المسيحي أو اليهودي أو الزردشتي أو الصابي أو البهائي. النصوص يجب أن لا تفسر حسب سياسيا. الرجال الدين إذا كان غير ملم في دينه، هذا يعتبر من أخطر الأشرار على البشرية. لكن رجل الدين الحقيقي الذي يحاول أن يتعرف على بقية الأديان بأمانة، عندما يتعرف عليهم سيكسب منهم معلومات كثيرة، وسيخلق علاقة التآخي والحب بيناتهم. ولكن إذا من بعيد المسلم أو أي دين آخر سامع أنه زردشتي عابد نار والهندوسي عابد بقر، هذا رأساً هذول هيجي، طيب تقرب عليهم يعني واسألهم حاول. فأنا الرأي المهم وبشدة اقتراحي أنه رجال الدين دورهم كلش مهم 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 جدا، لأنه يأتون بعد السلطة. بعد السلطة هم الرجال مؤازي للسلطة. شكراً جزيلاً دكتور. نعم، هم متقدمين جداً علينا وأمامنا ومع السلطة متضامنين. شكراً جزيلاً دكتور والله. وهذا هو التنوع، هذا هو الغنى عندما نذكر العراق وما يمتلك. شكراً جزيلاً للتنبيه ولعرض لكل هذه المكونات. ما أعرف إذا أكو أحد عنده سؤال. Just one question. نعطي فرصة للي ما شملتهم فرصة. شوف وبعدين إذا ما يعني هاي ف. دكتور خيس. Okay. Just one question. We will take one question. Yeah. So because you're running out of time. So please. نيا هر دو نفر بون بس يك بسيار وارد أجرين كاكتور. شكرا جزيلا على محاضرة أستاذ إبراهيم دكتور رمزي برواري أستاذ في كلية الهندسة جامعة صلاح الدين. أستاذي العزيز، أنا عندي يعني سؤالين كلش بسيط. السؤال الأول، أنت قلت يعني كل واحد يحكي على دينه، يعني أنا حسب رأيي
اللي يحكي على دينه يسوي شغلات بس يعني كذا يخلي شغلات الزينة المزينة ما يخليه. سؤال هذا الأخ. وسؤال الثاني همين أخالفك الرأي بال يعني اثنيناتهم هذا كل واحد الثاني بالتسامح الموجود عند أخواننا الإسلام. يعني أنت لازم تفرق بينك والتسامح بالقرآن المكي على رأسي إسلام مسامح بس بالقرآن المدني لا. ويعرفون الإخوان يعني شنو السبب ما أعرف. وبل وأكو بيها من شغلة الناسخ والمنسوخ إنه الآيات الموجودة مع التسامح ما أدري بال 135 كم آية ما أعرف بالضبط عددها. متفق وياك دكتور أمجد. كلها نسخت في الآية. متفق وياك نعم ولهذا ركزت أني رجال الدين التفسيرات الدينية وبعدتها عن النصوص الدينية. يعني هناك اختلاف عن النصوص الدينية أو الكتب المقدسة أو عن ما يفسره رجال الدين الأغلبية. يعني هناك فرق فظيع. يعني هذا الفرق انه احنا لا نطلق صفه معينه على الناس المعينين. الناس في اي دين في اي قوميه اي مله اي طائفه هناك الزين والشين، ولكن النصوص الدينيه هي هذا الموجود. ولكن هذا حكومه اقليم كردستان قامت بخطوه جيده ولكن خطوات بطيئه جدا انه قامت بوضع مناهج سمتها التاريخية الدينية، فهذا يؤدي إلى تعريف الناس أو تعريف الطفل بدءا به بالأديان الأخرى، بحيث أنه من يصير دين إسلامي لا يقولون المسيح يطلع زردشتي يطلع، لا الكل يسمعون ما عن الآخرين كتاريخ. هذا عندما يتعرف يعني يتعرف تعريف حقيقي على المنهاج اللي كتب من صاحب الدين نفسه، الطفل هذا راح ينشأ نشأة غير مرضية، راح ينشأ نشأة صحيحة، راح يختار راح يحترم هذا الدين، يقول هذا إنسان بس هذا الطريق اللي اختاره لرب العالمين غير طريقي، المهم هو دي يختار طريق إيمانه بالله، فهو شون علاقته بالله مفروض ما تعنيني، هو سيء جيد هذا شيء ما يعنيني، هذا أكو الله من يحاسبه، أنا ليش أحاسبه؟ كلام دكتور مجد مقبول. So please. Time, it's finished. No, just we wanted to ask because we are running out of time. I know, but what can I so do? It's finished because it's okay. First time we asked, yeah. So... Yeah, please. We have a sign. بسم الله الرحمن الرحيم. دكتور نصير الساعدي، مدير قسم العلاقات والإعلام في جامعة الإمام الكاظم في بغداد. السؤال الأستاذ إبراهيم، ألا تعتقد أنه بعض الديانات اللي نعتبرها باطنية في عقائدها في عدم إظهار عقائدها لها دور كبير تتحمل المسؤولية في حال رسم الصورة خاطئة عنها؟ ما نذكر بعض يعني بالأسماء، لكن بعض الديانات ما تظهر عقائدها بصورة كاملة حتى تيح الآخرين يتحدثون عنها ويدافعون عنها. هذا أولاً. وما يخص أنه الإسلام القرآن مكي ومدني، كل الكتب المقدسة تمر يعني في ظروف معينة، سلم حرب، فنجد النصوص تتحدث مرة في السلم ومرة في الحرب في زمانها، ونجد في اليهودية كذلك والمسيحية عموما. فهذا الفارق ما بين المكة والمدينة. شكرا جزيلا. شكرا. هو حقيقة فعلا أكو كثير من الأديان مغلقة. أنا بالمناسبة يعني بحكم علاقاتي وصداقاتي قوّد أحصل معلومات من بعض الأديان الأخرى الذي يعتبر أنه بمجرد طلاعك على دينه هذا يعتبر أنه في مذهبه كفر. لربما هذه التناقل هذه أتت من رجال الدين، وأنا متأكد ليس من النصوص الدينية، وكما هي موجودة في العلوية حتى بيناتهم العلوية النصوص المقدسة والكتاب المقدس أو تعاليم الدين محتكرة على الرجال فقط وليس على النساء، ليس عليها أن تطلع على أمور ديني، فهذا أيضا يساهم في نشر الكراهية. طبعا يعني إذا ما أعرف عنك شيء يعني شلون أتقرب لك؟ فإذا ما تعرفني بنفسك أنه كذا كذا حتى أقدر أتقرب، فهي هذه أفضل حل أنه إحنا كلنا نصير we are all one، يعني كل الأديان مصدر واحد، فأكيد كلها غايتها بناء الإنسان وبناء سعادة الإنسان، يعني وليس أنه أنا صح واتبعني. فسعادة الإنسان هي غاية الخالق أكيد، وليس أنه يقتل شخص آخر لأجل يتبع لأنه رب العالمين. ما أعتقد أنه يطلب مني أقتل الآخر لأنه ما أنظم لديني أو لربما حشفت شيء كفر بمقتالة. وكلمة كافر هذه ليس من حق البشر أن يستخدمها، هذه مصطلح غاية صلاحية محصورة في الخالق فقط، لأنه فقط الخالق يعرف الخفايا. أنا ما مجبر الخفايا مالتي يعرف البشر. نعم. إذن ما مجبرين. شكرا جزيلا. شكرا جزيلا. Thank you so much, Mr. Ibrahim.
والآن ننتقل إلى المتحدثة الثانية الأستاذة باسكال وردة والحديث حول حرية المعتقد في العراق وأثرها على السلم والاستقرار الاجتماعي. بالمناسبة أخوان، يعني في بعض المواضيع تتكامل في ضمن هذه الجلسة وهذا المحور، فممكن بعض الأسئلة قد تجد فرصتها في محاضر آخر. نعم. أساتذتنا العزاء بحفظ الألقاب، أهلا وسهلا بكم وشكرا جزيلا على هذه الفرصة الثمينة. رح أقدم مختصر جدا من بحث مشترك بيني وبين زوجي ويليام وردة، اللي يعني من زمان طويل نعمل ونكد على هذا الموضوع اللي هو حرية المعتقد. يمكن سمعتوا بمنظمة حمورابي لحقوق إنسان، أول منظمة ركزت على هذا الموضوع من 2012 دون توقف، حملة وراء حملة، لأنه بالفعل موضوع مهم جداً وموضوع شائك وموضوع يخص كل فرد من عندنا. حتى نطلع من العقد علينا أن شوية، بما أنه وضع أكاديمي، يعني نعتبر الجانب الاصطلاحي مهم جدا لما نقول معتقد. ماذا ما ما ماذا نضع في هذا المصطلح لما الى اخره، حتى نطلع بشيء اسمه يعني التوافق الفكري على ما ننطق به يوميا. اذا كموضوع حرية المعتقد هو حق جوهري اولا، لانه احنا هنا بدنا نحكي عن حقوق الانسان. حقوق الإنسان هو أحد حقوق الإنسان، لا بل هو أقدم الحقوق اللي الجهات الدولية ركزت عليه، اللي انطت له مسافة واسعة من العلاجات والحديث وإلى آخره. يعني أهمية العقيدة تجي لأنه تتأثر على شخصية الإنسان وتكوين شخصية الإنسان. وأيضا على مر التاريخ كان هناك يعني صراعات، وعلى أساس حماية العقيدة صارت أكثر من صراعات. زملائنا تحدثوا عن الحروب الدينية وإلى آخره في التاريخ، وكان هناك حاجة جدا كبيرة إلى أن العقيدة تبدو كهذه الضرورة لنبشر بها، وعند المؤمن خاصة هي تبدو ضرورة، لأنه يعتقد بأن المؤمن يعتقد بأنها الحقيقة الصحيحة، يعتقد يؤمن، يأتي عن طريق العقل والهداية وليس بالضغط والإكراه. يعني الإيمان اللي يجي بالضغط بالقوة أنا أعتقد لا يفلح. خلونا نرجع إلى كلمة العقيدة لغويا. هي يعني العقيدة وجمعها العقائد تعني بكل بساطة موافقة أو عقد بين العقل والضمير. يعني هذا الإنسان ماذا يختلف عن باقي الكائنات؟ بالضمير، بالعقل. هذا العقل والضمير أو التدين فيما بعد، يعني يحدث هذا العمل بين العقل والضمير نسميه تدين. يصبح الإنسان فقط هو يقدر يكون إنسان يتدين، يفكر بالعقل والضمير. وقد تعطي هذه المعاني معاني أخرى عند المؤمن، مثل التصديق أو الثقة أو إلى آخره. يعني العقيدة تأتي من عقد أي جزم، ومعناها ما يؤمن به المعتقد أنه حق وصحيح. أنا ككاثوليكية أؤمن معتقدي بأنه بالفعل هو حق وصحيح، المسلم يؤمن كذلك وإلى آخره. المعنى الاصطلاحي هي مجموعة من الأفكار. يعني إذا تركنا الجانب اللغوي
وأتينا إلى الاصطلاحي راح نشوف هو مجموعة من أفكار ومبادئ التي يؤمن بها صاحبها بأنها التفسير الحق الصحيح للكون والحياة والإنسان أو حياة الإنسان. يعني إحنا بكل مكان لما نحاول نشوف أصل لوجودنا راح نشوف بأنه هذا الوجود في خانة مهمة هي غير معروفة كليا لنا، إذا نعبر عنها باصطلاحات احنا يعني نستخدمها. حرية المعتقد يقصد بها ان يعتنق الانسان الدين او المعتقد الذي يرغب او يريد ان يكون حرا في ممارسة شعائرها ذلك الدين في سر او علانية، سواء بمفرده او مع مجموعات، كما انه حر في انه لا يعتقد اي دين. انا اعتقد المعتقد يذهب ابعد من انه يكون محتصر بالاديان، بل هناك من اعتقد بانه الماديه اللادينيه هي ايضا معتقد معين. اهميه المعتقد او الاعتقاد، تقوم العقيده على الاقناع الفكري والقلبي معا. يعني انا اريد افكر اكتشف احب، اريد انه اسوي هذا المنهج، منهج لحياتي. إذن هو الإقناع الفكري والقلبي معا ولا يعترض عليها العقل. هذه هي complexity، يعني complexity of human being، يجمع في عقله وفي فكرة وفي قلبه شيء واحد ويقتنع به. إن عملية تحديد الأهداف ليست سهلة وممكنة دون وجود عقيدة معينة أو محددة. إحنا عندنا أهداف بالحياة، والهدف اللي نرسمه لنشاط معين أو لكامل حياتنا هو اللي يقودنا إلى أنه نأكد أنه هذا حق أو هذا باطل. إن الذات البشرية تأبى ما يمكن تسميته بالفراغ العقائدي. لم يكن هناك إحدى فترات في الأزمنة والتاريخ ابتعد الإنسان عن شيء اسمه العقيدة. لابد أن يكون هناك ما يؤمن به، ما عقد عليه الإنسان عقلا وقلبا وضميرا. إذن الفراغ الآن أسمي العقائدي أو أسمي الروحي غير مقبول كليا عند الإنسان، إلا الإنسان يبحث عن شيء. يندر وجود عاقل على وجه الأرض بدون أي عقيدة، يعني ما شفنا قليلين كانوا بدون أي عقيدة أيا كانت توجهات تلك العقيدة. الدين لفظا له معان عدة، فيقال دان الرجل إذا أطاع ودان إذا ذل أو قهر. أما المراد بالدين اصطلاحا فهو وضع إلهي شرع لإسعاد الإنسان في معاشهم ومعادهم في دنياهم وفي آخرتهم. الاعتقاد الديني قضية تسترعي الاهتمام لأنها تتصل بعلاقة الإنسان بربه، وليس فقط يعني هي أول علاقة وأعمق علاقة يسويها الإنسان هي هو وربه اللي مدى يشوفه ضروريا. تظهر أهمية العقيدة الدينية كحقيقة اجتماعية تبين وجود الأغلبية أو الأقلية في الدول، يعني نتأثر بهذا الوصف لوجودنا. يمكن أن تعتبر العقيدة معيار لقوة انتخابية أو لقوة انفصالية واندماجية. كردستان، أكراد رادوا دولة ومن حقهم كشعب أن يكون هناك شيء اسمه تحقيق أو تحديد مصير. فهو شيء يمكن أنه بعقيدة هذا الشعب عن بلده عن مستقبله يعتبر بأنه يكون أحسن وأسعد إذا كان هو مستقلا. إذن دخلت إلى التحديد السياسي لوجود الإنسان. العقيدة الدينية تستخدم في معالجة المنازعات وحل الخصومات وفي وضع العدالة في نصابها، يعني تدخل في كافة مجالات الحياة. دكتورة الساعة تقول بقى دقيقتين، يعني لازم أترك أشياء مش أنا حتى أذبها عن نفسي. إذن هسه نرجع إلى علاقة العقيدة بالعلمانية أو العولمة أو السياسة مع الثلاثة. حرية المعتقد، أنا أعتقد كان أبونا ميشيل أعطى حق الموضوع بالسيكولاريزم، يعني اللي هو أطلق على أنه يكون
بديل للدين نوعا ما او انتيكليريكاليزم كليريكاليزم اللي هو كان انه حتى لا نخالط بين الدين والسياسه لا دينيه او لا غيبيه او دنيويه او لا مقدس او لا كهنوتي. يعني حاولنا نجيب العبارات اللي شويه تفسر معنى السيكولاريزم لان الاوروبيين عانوا من هذا الشيء بشكل بحيث هي معاناة من جانب لكن هي صارت حل من جانب آخر أنه فصل الدين عن الدولة كان مهم جدا أولا لاحترام وجود الدين ومختصين بالدين. محمد عمارة يقول من مفكرين إسلاميين يقول ومسلمين لا مكان للعلمانية في الإسلام لأن الإسلام هو نظام دين ودولة. أوكي ماشي الحال لكن ماذا فيما بعد؟ أما في الغرب يرى أن العلمانية دعوة استقلالية العالم عن الدين ليس الكنيسة فقط عن الدولة وهذا شيء يعني يحتاج إلى الكثير من هكذا جلسات مع أن المفهوم العام العلمانية يعني فصل الدين عن الدولة بكل بساطة كل من ومهامه وأنا أعتقد خلط بين المهام هذا هو الخطأ. يرى محمد أركون بأن العلمانية هي موقف للروح تتضاءل من أجل امتلاك الحقيقة أو توصل إليها. يرى جمال البنا أن الإسلام يتفق مع العلمانية في أنه يرفض الدولة الثيولوجية. هذا أنا أعتقد العالم دي يحكي عن أوروبا في طيات كلماته في طيات فكره ويستثني نفسه منه. أي دين اختلط مع السياسة هذا مقبول إلا يعني ما يصير مرفوض خلط الدين بالسياسة لكن احترام الدين واجب السياسة والسياسيين واجب الدولة. يعني العلمانية تطلق على أنه الإنسان يبقى في مكانته في واجباته دون أن يأخذ مكان الآخر. نحن في المسيحية نفهم العلمانية هكذا أنا علمانية لأني مسيحية يعني مسيحية بس أنا علمانية. أبونا مكرس إنسان أعطى حياته ليس علمانيا هذا معنى آخر للعلمانية في المسيحية. الوقت انتهى وممكن بالمناقشة تجيبين على بعض النقاط. أي والله أوكي خلي بس أقرأ التوصيات التوصيات أوصيات إذا نعم لأنه حرام موضوع التوصيات نسمعها لأنه نريد نسجل توصيات تعبنا به صحيح. على المستوى الدولي يعني هناك مكانة واسعة للدفاع عن الحرية الدينية وآليات الدولية حرامات متنطونة مع يعني حق لا هو يقرأ دكتورة يعني أكيد يقرأ البحث ما يقرأ الاستنتاجات هي الإعلانات والصكوك الدولية مهمة في تعزيز حرية المعتقد إلا أنها غير كافية لم يتم تكييفها في الدساتير والقوانين المحلية. يعني كنت رايدة أركز أكثر على الجانب العراقي والدستور العراقي والقانون العراقي اللي هو في أكثر الأحيان يمس الاختلاف الديني والعقائدي في بلدنا. عدم الاعتراف بالتنوع الديني وإنكار التعدد الثقافي الموجود في الدولة يعمق من مشكلة الحكم. حيادية الدولة ومدنيتها وضمان عدم التمييز والحقوق المتساوية لأصحاب الديانات يعزز إلى حد كبير احترام حقوق الإنسان وحرية المعتقد على وجه الخصوص. التسامح وقبول الآخر يمكن أن يكون أساساً متيناً للتعايش والسلام بين الجماعات والشعوب. إذن يعني التوصيات هي أنه يكون في بال السلطات الحامية لحقوق الإنسان أي إنسان في أي بلد إعادة النظر في المواد الدستورية والقوانين المعنية بحرية المعتقد وتعديلها تحقيق ضمان عدالة متقدمة. يعني إحنا يمكن عندنا عدالة وعندنا نظام وقوانين لكن في طيات هذه القوانين للأسف الشديد كما ذكر أبونا الصبح مادة 26 قانون البطاقة الوطنية هي مادة انتقلت من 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 قرن تنتقل إلى من سيء إلى أسوأ. دكتورة ممكن باقي التوصيات نأخذها أيضا للمؤتمر نفسه وندونها يعني أوكي. ما راح تروح توصياتك إن شاء الله. شكرا جزيلا شكرا جزيلا. الدين هو اللي تميز به الإنسان كونه هو الحالة المدركة هو العاقلة فهو الكائن الوحيد صاحب الدين والمتدين فشكرا لهذا التنبيه.
الآن نأخذ مداخلتين أو سؤالين إذا تسمحون، واللي أخذ فرصة نعتذر من عنده. وتفضل أستاذنا. شكرا جزيلا. أولا أشكر القائمين على هذا المؤتمر من كلا الجامعتين، جامعة كويا وجامعة الكاثوليكية في أربيل. في الحقيقة بما أن الموضوع حقوقي فهذا يحيلنا إلى موضوع الدستور. أولا إحنا إذا نتكلم هناك كلام جميل جدا، الاختلاف واحترام وحرية دينية، ويعني أنا أعتبره كلام إنشائي هذا. إذا هذا الكلام ما ينحدر، يعني إحنا نتكلم عن نخبة مثقفة، وهذه النخبة المثقفة هي أقلية في المجتمع بالمناسبة، إذا هذا الكلام ما ينزل إلى الشارع، ما ينزل إلى المجتمع، أنا ما أشوف منه أي فائدة. أي فائدة. أنت الوعي أو العفو قلة الوعي والجهل هو اللي يخلق التطرف. فما أعتقد أكو بيناتنا إحنا كنخبة مثقفة تطرف، لكن في المجتمع يوجد الكثير. سؤالي هو باختصار، الدستور العراقي أول مادة بي، يمكن المادة رقم 2، تقول الإسلام دين الدولة الرسمي وهو مصدر أساس للتشريع، ثم بعد ذلك مباشرة ألف لا يجوز سن قانون يتعارض مع ثوابت أحكام الإسلام. إحنا دا نتكلم عن حرية دينية والإعلان العالمي لحقوق الإنسان يأكد على الحرية، من ضمن مفهوم حرية التعبير وحرية العقيدة هو أن يكون الإنسان قادر على تغيير دينه. فيا ترى هل هذا الشيء ممكن بحسب الدستور العراقي؟ حتما لا، لأنه راح يدخل في حد الردة في الإسلام، وحد الردة الحكم هو القتل. ثانيا يمكن الأستاذة كانت راح تتكلم بس ما كان عنده وقت، قانون الأحوال الشخصية كله موجود. إحنا يعني المسيحيين عندنا مشكلة بهذا القانون، صحيح. يعني اعتداء صارخ علينا يعني من هذا القانون. طبعا الحيزيات وتفاصيل هي عند الأستاذة. أيضا العلمانية هي بحد ذاتها هي ضد ثوابت الإسلام، فكيف يمكن التوفيق بين هذه وبين الدستور العراقي؟ شكرا. شكرا جزيلا، شكرا لهذه التعقيب الجميل. نعم فضل. أنا أعتقد يعني يا ريت كل واحد من عندكم يحصل على نسخة من مداخلتي من بحثي، لأنه مهم جدا وتطرقت بشكل علمي على هذه الأمور. يعني ما ممكن يتغير شيء إذا ما يبدأ من العمق، من الأساس اللي هو الدستور القانون. صحيح الكثيرين يقولون هو الإطار المجتمعي، صحيح، بس إطار المجتمعي يستلم ما يعطى له من إمكانية العمل به. يعني مصدر هي غير مصدرتنا هي دستور. المادة الثانية من الدستور مهما أتيت من أينما بدأت، يعني احنا بالصياغة كنا اوريدي بالصياغة الدستورية، حاولنا كم منظمات مجتمع مدني ان ننطي ما بإمكانية ننطي من مقترحات. هي مادة صراحة يعني كثير بها، يعني انا اعتبرها تهديد. لا يجوز سن اي قانون سن كلا مسلمين، هو مو قانون حسب الثوابت الإسلامية. اذا لا يجوز، شو نسوي احنا محوطين؟ لا، راح نسن القوانين، لكن هذه المادة يجب ان تفسر بقوانين اخرى بانه لا يجوز. اوريدي في قانون العراقي ومادة 26.1 هي واثنين، هي المنقول العراقيين احرار في تبديل دينهم، العراقيين غير المسلمين احرار في تبديل دينهم، يعني 99% من شعبنا مسلم كله غير قادر أن يغير كلمة من أفكاره. هذا بسؤال لأعزائنا رجال دين ومفسرين لإخواننا المسلمين، بأنه صحيح يوما ما لربما كان أوضاع الحروب والغزوات وهي تتطلب هذا يعني هذه الخشونة، أما الآن مع وجودنا كأعضاء في شيء اسمه الأمم المتحدة، والأمم المتحدة عبارة عن حكومات مو منظمات مجتمع مدني، هي عبارة عن حكومات تمثيل دولي للحكومة. لما احنا نوقع وخاصة العراق نوقع على واحد من الصكوك الدولية اوتوماتيكيا وينشر على جريدة رسمية، اوتوماتيكيا هذا يصبح جزء لا يتجزأ من القانون العراقي.
نعم. إذا إحنا نقدر نستنتج هذه نصوص حتى نعدل. عفوا. شكرا. هذا إذا يصبح جزء لا يتجزأ. أنا يعني أثني وأكبر الحقيقة الوضع التنفيذي لهذه الجوانب التي نقوم بها. العراق موقع على لائحة حقوق الإنسان. وما تفضلت فيه في هذا الجانب منه يحق له تغيير دينه، فكيف يعني يضع في الدستور جوانب تتقاطع مع أنه هو من أوائل الموقعين على لائحة حقوق الإنسان في 1948؟ هذا هو التقاطع سواء قانوني أو إنساني. والجوانب الأخرى، نحن في مؤتمر نظهر كل النقاط اللي ممكن أن نتناقش فيها حتى ننبه ونشترك فيها، ثم بعدها ممكن أن تشكل ورش عمل لوضع هذه الجوانب التي توصلنا لها في مثل هذا المؤتمر في جوانب التنفيذ ونعطيها للجهات المسؤولة. نحن بهذا نشكر الدكتورة الفاضلة ونشكركم. بقى لدينا يعني متداخل أو متحدث آخر سيتم تحويله إلى الجلسة اللاحقة، لأنه ما نريد نأخذ من وقتكم كثير حتى تتحول الفرصة إلى اللانش تايم. وشكرا جزيلا لكم ولمشاركتكم. شكرا جزيلا. مثل ما تفضل دكتور، أكيد هسه كلنا جعنا، فتتفضلوا ويانا حتى نتغذى.